اے دوستو، منجھاں لوڑنے سوں بعد منہ تے سرے کی چھوڑو تے پیراں نی حالت اے ہوئی جانی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ دوستو، جیسا کہ تساں پتہ ہی ہے، اس ویلے فصلاں شصلاں رڑی گئیاں تے مال ڈنگر کھلے ہوئے سن، تے ماڑے اج منجھاں گوی گئیاں، اس وجہ سے کیونکہ او کھلے ہوئے سن تے انہاں کی کافی ٹائم سوں کھولیا سی، جسلے کنکاں کپن ہوئیاں سن، اس تو بعد کھولیا سی۔ تے اس تو بعد اج لوڑنے آستے آیا۔ ویسے تے پتہ سی کہ او کتھے ہیاں، تے اک دو دن اس پتہ لگا سی اگے تھوڑیاں اگے پچھے ہوئی گیاں، تے ہن اج انہاں کی لوڑساں کیونکہ فصلاں شصلاں وی رڑی گئیاں، باجرے شاجرے، مکاں شکاں، تے او وی پھر انہاں لوکاں اپنی مکاں شکاں نی یا باجرے نی سیفٹی کرنی ہونی ہے، تے انہاں کی لوڑساں کہ اگے پچھے نہ ہوئی جان، کہ لوک پھر اگے پیسن تے نالے وی خطرہ ہونا کہ کوئی بیچی نہ ہوئے انہاں کی سنزوکی شنزوکی بائی تے۔ تے اس ویلے میں جیڑا موجود ہاں، ڈیم نے ایریا موجود ہاں، پچھے تساں تکی سکنے ہو، پانی شانی کھلتا ہے بارشاں نا۔ اے جیڑا ایریا ہے، پلیاکا نا ایریا، تے ویسے ڈیم جیڑا مین ہے، او اگے ہی۔ اج منجھاں ہی لوڑساں آ، کیونکہ تساں حالت وی تکی سکنے ہو، اج منجھاں آلی بنتی وی ہے، لوڑنے آلی۔ تے جلنے آں منجھاں لوڑنے آں، اے نہ ہوئے ہور سو اگے نکلی جان، میں اتھے ہی لگا رہاں۔ تکی سکنے ہو، پلیاکا نا ایریا، بارشاں شارشاں پیاں ہویاں، اس تو بعد اس نی صورت حال، ادھر پانی کھلتا، ادھر ترکن ہوئی وی، ادھر خشکی، مطلب ترے حصے اس نے بنتے ہوئے، بڑے ہی خوبصورت بنتے ہوئے ایریا۔ تساں تکو ادھر سملوٹھا آ، ادھر پوٹھا آ، تے ادھر مڑی ہے، تے اور ادھر کھیری ہے۔ دوستو، مشن تے ہوئی گیا سٹارٹ، تے سب سے پہلے نظر آئے گھوڑے، تساں بیک پر چیک کری سکنے ہو گھوڑے، اس تو بعد ادھر کھچراں شچراں وی آئیاں، اس تو بعد نال ادھر گائیاں۔ تے جا مشن سی او لوڑنے نا، او منجھاں سی، تے گائیاں تے گھوڑے لبنے پے، او وی لوکاں نے۔ تے اساں لوکاں نے تے گھوڑے گائیاں تے کھڑنے ہے کونی ہے۔ تے اس ویلے فصلاں ٹائم ہے، تے کوشش کرو اپنے جانور جیڑا او بنی اوڑو، باجرے شاجرے، مکاں شکاں رڑی گئیاں، کیونکہ لوک اپنے مکاں تے باجرے نی کوشش کرسن انہاں کی سیو کرن، تے پھر ڈنگر اگے سو اگے بھیجسن، تے پھر تساں کی دور جانا پیسی، پھر تساں کی لبھن نہیں گے۔ تے بہتر ہے او ٹائماں لوڑی کنو، تے فصل اس ویلے مسے رڑے، تے او جمنے سو پہلو پہلو انہاں کی لوڑی کنو، اے نہ تساں ڈنگراں نا نقصان ہوئی جائے، تے اگے سو اگے لگے جان، تے پھر تساں ہور سارے ڈنگر کون لبھے، فلانے بندے اگے ننگائی اوڑے سن۔ تے ہن میں جلساں منجھاں لوڑنیاں یا مشن جیڑا منجھاں آلا، گائیاں شائیاں آلا نہیں، کیونکہ ماڑیاں گنتیاں منجھاں، تے کافی ٹائم ہوئی گیا، اج انہاں کی گھر جیڑا لوڑی تے ہی جاساں۔ اے گھوڑے گائیاں جیڑیاں اس ویلے اساں مڑی نے ایریا وچ، تے تساں کافی خوبصورت ایریا تکی سکنے ہو۔ سامنے سامنے اس ویلے گرینری تساں کی ہر طرف نظر آئی رہی ہوسی، کیونکہ ساون نا مہینہ ہے، بارشاں شارشاں لگیاں، او گھوڑا نٹھا نے۔ پلیاکا سو اگے اچھو، تساں کی زمین پر اٹاں بکھریاں ہویاں نظر اچھنیاں ہوسن، اس نے ٹوٹے۔ اتھا ہونا سی اے پٹھا جیہا ڈیم نی نظر ہوئی چکیا، اتھا اس نی چمنی ہونی سی اے۔ تے باقی کیا تساں پچھے تکی سکنے ہو، ٹوٹے شوٹے بکھرے ہوئے۔ تے بیسیکلی اج منجھاں لوڑنیاں تے جلساں منجھاں لوڑساں، باقی ٹائم ویسٹ نہ کرنے۔ انہاں ڈیماں آلے ایریا وچ اچھو، اتھا کھوہ وی کافی پرانے، تے تساں پچھے تکی سکنے ہو، کھوہ ہے، اس نے پر جالا شالا پیا، پوری سیفٹی نہیں ہے اس نی۔ تساں تکو سائیڈاں کھوہ نا دائرہ بڑا آ، تے سیفٹی جیڑی اس نی لوہے نی دتی، او وی عارضی جی، اپر کوئی وزن رکھیا وی نظر آ وی، تے نیچے سدھا جانا ہے بن، تے او وی نکا جیا سوراخ اس طرح جیا انہاں کیتا ہویا، کوئی پرانے نکے کھوہ ہے نا، انہاں پنجرا شنجرا اپر رکھیا، سیفٹی کرنے نی کوشش کیتی ہے، پر نہ ہونے وچ ہی ہے۔ تے اس ایریا وچ اچھو، تے سیفٹی وغیرہ کری تے اچھو، انہاں کھوواں شوواں نے اگے پچھے نہ جاؤ، تے او خاص کری ڈنگر شنگر ہے نا، تے او ڈیم اپر چڑھنا، تے انہاں کھوواں نا پانی جیڑا آٹومیٹکلی اپر اچھنا شروع ہوئی جانا، تے پھر پانی پیسن تے اس نے اندر ہی جاسن۔ تے کوشش کرو انہاں مالاں ڈنگراں نی جسا وی کھولو، انہاں نی سیفٹی شیفٹی، مطلب انہاں کی تکنے شکنے رہو کہ کوئی اگے پچھے نال نہیں جائی رہے، اس تو بعد انہاں کی روز گھر موڑی کھڑو۔ تے اج اساں وی موڑنے آستے ہی آئے آں، جلساں ہن منجھاں لوڑساں۔ جی ماڑے دوستو، تساں تکو اے ڈیم نا ایریا، بالکل ہی ڈیم ہے، اے ایدا آئی گیا ہے پوٹھا نے کول۔ تے منجھاں شنجھاں وی اتھے ہی اساں، تے جلساں منجھاں وی چیک کرساں، نال ڈیم نا نظارہ وی تکساں۔ جی ماڑے دوستو، منجھ تے لبھی ہے، پر اس ویلے پانیاں وچ لبھی سی ہے، پر نسی گئی ہے پانیاں وچ، اسی رسی شسی بائی سی ہے، مڑک شڑک بائی سی ہے۔ تے اس نے نال اک کٹی ہے، جھوٹی ہے چھوٹی جی، تے او پانیاں وچ، تے اس ویلے باہر نہیں نکلنی پی، بڑی اوکھا کم ہے۔ اے گرمی نا موسم ہے، تساں تکی سکنے کپڑے ماڑے سجے گئے پسینے نال سارے۔ تے ہن کوشش میں کرنا پیا اسی کی باہر کڈنے، تے اس ویلے پانی بڑی ہے، بڑی اوکھی اتھوں لبھی سی ہے۔ تے اس ویلے پانیاں نال سجی گیا میں۔ گرمیاں نا موسم ہوئے تے اپروں ساون نا مہینہ ہوئے تے منجھاں پانیاں چ کس طرح نہ نکلن باہر، اے وچے بڑیاں رہسن۔ انہاں کی 6 گھنٹے دیو، 8 گھنٹے دیو، اے پوری دیہاڑ پانیاں چ بیٹھے رہسن، کھانے سے نہیں بھویں نہ لبھے، پانی لبھنا چاہینا، کیونکہ انہاں ٹھڈا ہونا ہے پانیاں وچ۔ تے تکی کنو پچھے چکڑ وی، تے اس چکڑے وچ اگر منجھاں کی بھالو نا تے بہی جاسن، کیونکہ انہاں کی سجی وی جگہ چاہینی ہے، خشکی آلی تے جگہ انہاں کی چاہینی نہیں ہے نا، کیونکہ انہاں گندا ہی رکھنا ہونا اپنے آپ کی۔ جتنا مرضی انہاں نوالی توالی کرو، جیسے نوالسو توالسو تے مڑی پانیاں وچ۔ منجھاں کی رہن دینے، ہن زیادہ پانی انہاں کی من پھرن دینے، نہیں ٹھڈا ہون دینے آں، تے باقی آپو سو انجوائے کرنے آں، ریسٹ کرنے، پسینہ سکانے آں، تے پھر انہاں کی باہر کڈنے آں۔ جی ماڑے دوستو، منجھ تے کڈی تے گھنی آیا، تے اے ہن ٹرنی پی کونی ہے، کٹی ادھر منہ مارنی پی، تے اے اتھے ہی جام ہوئی گیا۔ اس نال بندہ اک ہور چاہینا سی، جیڑا اسی موڑے تے میں گھر کھڑاں۔ باقی جیڑا میں اس ایریے موجود ہاں، پلیاکا نے ایریے موجود ہاں، اتھے پٹھا لگی رہیا۔ پچھے تساں تکی سکنے ہو، اٹاں شٹاں کچیاں پیاں ہویاں۔ اس تو بعد بارشاں نا موسم ہے، تے تساں تکی سکنے ہو، چمنی وغیرہ بنی گئی ہے، اتھا وی ہن آبادی ہوئی گئی یا جنگل ہونا سی ہے۔ ہن اس منجھ کی گھر کھڑساں، اس دا اپنا منہ سر تے ہی کری اوڑیا تے ماڑا وی نال کری اوڑیا اس۔ تے اے پسینے نال بھرن گیا، کپڑے شپڑے سارے سجے ہوسن۔ اے کوئی پانیاں نہیں سجے، پسینے نال سجے سارے۔ میں نہاتا شاتا کوئی نہیں کوئی ڈیم وچ، ہن جلنے آں گھر۔ اے دوستو، منجھاں لوڑنے سوں بعد منہ تے سرے کی چھوڑو تے پیراں نی حالت اے ہوئی جانی ہے۔ تے تساں وی پیر پہلے نہ سن تکے ہوئے، ہن تکی کنو پیر وی گئے۔ اے انہاں نی حالت اے ہوئی گئی ہے، چکڑ وغیرہ لئی گیا، موسم ساون نا آیا تے بارشاں ہوئیاں ہون تے پھر وی پسینہ جان کون چھوڑنا۔ جی ماڑے دوستو، اللہ اللہ کری تے منجھاں گھر آئی گئیاں، میں وی گھر آئی گیا۔ تے پسینے تکو پورا سجیا ہویا، اس ویلے پتہ لگنا پانی اپر ڈلیا آیا۔ تے ہن جلساں گھر، منہ سر کرساں، مطلب نہاساں دھوساں، غسل کرساں۔ پھر اس تو بعد موٹر سائیکل کھلتا ہوا ڈیمے نے کنارے، اسی گھر آنساں۔ تے پھر تساں کولوں گھنساں اجازت۔ علاقہ تکو تے علاقے اس ویلے جھڑ چڑھے ہوئے، تے پھر وی گرمی اتنی ہے، حبس اتنی ہے کہ پسینہ جان نہیں چھوڑنا، کیونکہ ساون نا مہینہ ہے۔ تے اس ویلے بارشاں ہون تے زیادہ جیہڑی او گرمی ہونی ہے، پسینہ زیادہ اچھنا ہے، کیاں حبس وغیرہ علاقے چ ہوئی جانی ہے۔ جی ماڑے دوستو، میں تیار شیار ہوئی تے نہائی دھوئی تے باہر نکلی آئے آں۔ تے ہن جلساں موٹر سائیکل وی آنساں، اسی کی وی چیک کراں، اتھا ہے وی ہے یا نہیں ہے۔ اے نہ ہوئے کوئی گھنی گیا ہوئے، موٹر سائیکل وی تساں پتہ ہے غائب ہوئی جانے۔ ہن جلنے آں موٹر سائیکل تکنے آں تے پھر اگے ملاقات ہونی ہے۔ جی ماڑے دوستو، میں موٹر سائیکل پہنچی آیا پر لیا کنے ایریا وچ، تے موٹر سائیکل کھلتا ہویا ہے، تساں تکی سکنے ہو سامنے سامنے۔ تے موٹر سائیکل نے اگے ٹائر شائر تساں چیک کرو، تے او وی مٹی نال بھرے شڑے ہوئے۔ تے اس ویلے اتھے اے موٹر سائیکل جیہڑا ہے نا، او سیف سی ہے، کسے اسی ڈسٹرب نہیں کیتا ہے، بارش وغیرہ وی نہیں ہوئی ہے، نہیں تے بارش ہونی سی چکڑ وغیرہ ہوئی جائے۔ تے ہن تساں گھنساں اجازت کہ ہن اسی وی مارساں کک، اسی وی جوساں گھر۔ ہن تساں گھنساں اجازت اس دعا نال کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔